نمشڪار ڪلهه اسان ايم اي فائنل پيپر اٺون ناٽڪ هيمليٽ جي باري ۾ پڙهي رهيا هئاسين جنهن ۾ مان توهان کي ٻڌايو هو ته هن ناٽڪ ۾ پنج ايڪٽ آهن جنهن مان پهرين ايڪٽ جي ٻن نظارن جي باري ۾ پڙهيو هوسين پاڻ ۽ مان ٻڌايو هو ته ڪيئن درٻار ۾ جيڪو ڊينمارڪ جو بادشاهه آهي اهو پهرين نظاري ۾ ڏيکاريو ويو هو ته ڊينمارڪ جي محل جي ٻاهران سولجر ۽ سپهه سالار پهرو پيا ڏين ۽ تنهن مهل انهن کي پراڻي راجا جو ڀوت ڏسڻ ۾ ٿو اچي پريت ڏسڻ ۾ ٿو اچي. ٻئي نظاري ۾ راجا ڪلاڊيس راڻي گرٽروڊ سان گڏ پنهنجي درٻار ۾ ويٺو آهي ۽ پنهنجي ڀاء جي مرڻ جو دک ظاهر ڪندي پنهنجي ڀائٽي کي سمجهائي رهيو آهي ته هاڻي هو دک وساري ۽ پنهنجو فرض ادا ڪري ۽ مون کي ئي پيءُ سمجهي ۽ ماڻس به کيس اهو ئي سمجهائي رهي آهي هاڻي ٽئين نظاري جي باري ۾ پڙهون ٿا ٽئين نظاري ۾ لائيٽرس جيڪو آهي جيڪو خزانچيء جو پٽ آهي سو مهاراج کان موڪل وٺي فرانس وڃڻ لاء تيار ٿو ٿئي پر فرانس وڃڻ کان اڳ اهو پنهنجي ڀيڻ اوفيليا جيڪا هيمليٽ سان پيار ڪندي آهي تنهن کي ڪجهه ضروري هدايتون ٿو ڏئي ۽ سمجهائيس ٿو ته هي جيڪو تنهنجو پيار آهي سو بيڪار آهي، توکي اهو نه ڪرڻ کپي، ڇو جي ته هيمليٽ هڪ يوراج آهي ۽ هو هڪ رواجي ٻار ڪونهي، هو پنهنجي انوسار ڪجهه به ڪري نٿو سگهي، هن تي راجائي پابنديون آهن، هو توکي رڳو سهڻا سهڻا سپنا ڏيکاري ٿو ۽ تنهنجو اهو جيڪو قدم کنيل آهي اهو ڏاڍو پنهنجي خاندان کي شرمسار ڪري ڇڏيندو. اوفليا پنهنجي ڀاء کي ورندي ڏئي ۽ چويس ٿي ته تون بلڪل چنتا نه ڪر مان توکي وشواس ٿي ڏياريان ته مان تنهنجي هدايت کي مڃيندس ۽ تون ائين سمجهه ته مون دل جي دٻليء کي تالو لڳائي ڇڏيو ۽ ان جي چاٻي توکي ڏئي ڇڏي. تنهن وقت پولونيس خزانچي جيڪو آهي اهو اچي ٿو ۽ پنهنجي پٽ کي گهڻي دل سان دعائون ڏئيس ٿو ۽ پڻ سمجهائيس ٿو ته تون ٻاهر وڃين ٿو فرانس ته دوست ۽ دشمن ۾ فرق ڏسجانءِ ۽ فضول خرچي نه ڪجانءِ ۽ پنهنجو آهار وهنوار سٺو رکجانءِ ٻين جي ديکا ديکيءَ ۾ نه اچجانءِ ان طرح هو ان کي سمجهائي آشيرواد ٿو ڏئيس ۽ وڃڻ لاءِ ٿو چويس. ان کان پوءِ هو پنهنجي ڌيءَ وٽ موٽي ٿو اچي ۽ ان کان پڇيس ٿو ته جيڪي افواهون هلي رهيون آهن جيڪو تنهنجي باري ۾ ماڻهو چئي رهيا آهن ڇا اهو سچ آهي؟ تون تنهنجي ۽ هيلميٽ هيمليٽ جي وچ ۾ ڇا پيو ٿو هلي؟ تنهنجو ڀاء توسان ڇا پيو ڳالهائي؟ ڇا اهو هيلميٽ هيمليٽ جي باري ۾ ئي پيو ڳالهائي؟ ته پڻس چئيس ٿو ته تنهنجو ڀاءُ اگر هيمليٽ جي باري ۾ پيو ڳالهائي ته اهو بلڪل صحيح پيو چوي ۽ توکي جيڪو سمجهائي پيو سو صحيح پيو سمجهائي تون منهنجي پياري نياڻي آهين تون هيمليٽ کي بلڪل وساري ڇڏ هو راجا جي ٻار آهي هو جيڪو ڪجهه ڪري رهيو آهي رڳو جوانيءَ جوش ۾ ڪري رهيو آهي. اوفليا چويس ٿي ته هو نهايت شريف آهي ۽ هن مون سان وعدو ڪيو آهي ته پولونيس ان تي چويس ٿو ته اهڙا واعدا پيار محبت جون ڳالهيون ته جوانيءَ ۾ عام رواجي ڳالهيون آهن جيڪي سڀ نوجوان ۽ پڻ راجا جا ٻار شهزادا ڪندا رهندا آهن توکي انهن ڳالهين ۾ نه اچڻ کپي هو پنهنجي مٺي مٺڙيون ۽ لڇيدار ڳالهين ۾ توکي ڦاسائي رهيو آهي ۽ انت ۾ توکي دوکو ئي ملندو تون اسان جي ڳالهه مڃ تنهن کان پوءِ چوٿون نظارو شروع ٿو ٿئي جنهن ۾ هيمليٽ پنهنجي دوست هوريشيو ۽ پنهنجي وفادار سولجر مارسلس سان گڏ رات جو ٻارهين بجي جتي پريت ڏسڻ آيو هو اتي وڃي رهيا آهن ٺيڪ رات جو ٻارهين بجي وري پريت ڏسڻ ۾ اچيس ٿو پريت هن کي پاڻ وٽ سڏ ٿو ڪريس ۽ ان سان ڳالهائڻ اڪيلي ۾ ڳالهائڻ ٿو چاهي ته ان جو دوست هوريشيو ۽ سندس وفادار سولجر مارسلس ان کي پريت سان گڏ وڃڻ لاءِ منع ٿا ڪن چونس ٿا ته اهو الائي توکي ڇا ڪري ڇڏي توکي چريو ڪري ڇڏي يا توکي ماري سگهي ٿو تون اتي نه وڃ ان سان گڏ نه وڃ پر هيمليٽ ان جي ڳالهه نٿو مڃي هو ڏاڍو بهادر آهي ۽ هو پريت سان گهڻيئي سوال ٿو پڇڻ چاهي جيئن ته تون ڪير آهين تون قبر مان ڪيئن نڪتي تون دوزخ مان آيو آهين يا ڪٿان آيو آهين توکي مون مان ڪهڙو ڪم آهي؟ ان طرح جا گهڻئي سوال ٿو پڇيس پر پريت ان کي ڪجهه نٿو ٻڌائي ۽ رڳو پاڻ سان گڏ هلڻ جا اشارا پيو ٿو ڪري. ان جا دوست هوريشيو بلڪل ان کي مڃان ٿو منع ٿو ڪري پر هيمليٽ چوي ٿو ته هي آهي منهنجي تقدير جو سڏ. ان سبب منهنجي نس نس ۾ ببر شير جي جرئت جهلڪڻ لڳي آهي. هو مون کي سڏي ٿو، مون کي سڏي سڏيو. چوان ٿو مون کان پري هٽي وڃو، جيڪو مون کي روڪيندو تنهن کي مان اهڙو ئي پريت بڻائي ڇڏيندس. ائين چئي هو پريت سان گڏ هليو ٿو وڃي. اڄ ايستائين پڙهنداسين، سڀاڻي اڳتي.